اپݨے لائبریری دا تعارف کرویندے پن۔ جی بسم اللہ۔ سائیں، اے جیڑھے الماریاں نے، اے ݙیہدے پیو، اے ہسٹری آف سندھ دی مکمل ایویں سمجھ 99% ایندے اچ سندھی ہے، یعنی جݙݨ دے جیڑھے کتاب چھپن یا اگر اصل نہیں ملے، میں اوندا فوٹو اسٹیٹ کروایا۔ واہ، بہت خوب۔ او عربی چ، فارسی چ، انگریزی چ، سندھی چ، ٻئے زباناں جیڑھے سب میں کنے 99% ہسٹری آف سندھ ہے، او سندھ دے مختلف موضوعات تے۔ اچھا، سندھ دے موضوع۔ یا ایگریکلچر ہے، یا بیٹھ رہیا۔ صحیح۔ اے تساں کوں جی ہاں۔ اے جو سندھ دے وچ شیعہ دے خلاف کتاب لکھے ڳئے۔ اچھا، اچھا۔ اے میں او سبھے میں او وی سارے تہاݙے کنے ہن۔ اے والے جو اہل بیت دی حمایت تے اہل سنت والے لکھے، او میرے۔ اچھا، اے اہل سنت والے لکھے، واہ۔ اے قرآن مجید دے کسے، یعنی مذہب شیعہ دے ترجمے نے۔ اچھا، انہاں دے مختلف علماء دے ترجمے نے۔ اے وی والا حوالہ جاتی بکس نے، اسلامیہ ہسٹری آف اسلام۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہت خوب، بڑی ڳالھ ہے جی۔ زندہ باد سائیں۔ اے کیڑھی چیز ہے؟ اے سائیں ہسٹری ملتان، ہسٹری بہاولپور، او وی ملتان ہے۔ اچھا، اے مطلب سرائیکیات دے حوالے نال ہے، ہاں، سرائیکی علاقہ زیادہ ہے ایندے وچ۔ جی۔ اے سارے اوہے ݙیہدے پیو۔ تقریباً اے سائیں، اے وی جیکو میکوں بکس نظر آیا، ایک میں سارے کیتے نے۔ بہت خوب۔ اے طریقے نال میرے خیال تے دیرہ غازی خان نیڑے پیا۔ دیرہ غازی خان نیڑے۔ چلو۔ اے دیرہ غازی خان ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے۔ ہاں، اے سارے پنجابی، ہاں، اے ݙیہدے پیو دیرہ غازی خان۔ واہ بھائی، واہ، واہ۔ حکم چند دی کتاب۔ آؤ سر۔ ماشاءاللہ سائیں۔ اے ریفرنس انسائیکلوپیڈیا وغیرہ جتنی ہے۔ جتنی انسائیکلوپیڈیا سارے۔ جی، اوں کوں بعد دیگر اے مخطوطات دے چھپے ہوئے ہیں۔ اچھا، مخطوطات وغیرہ۔ جی۔ بہت خوب۔ صحیح ہے جی، تھوڑا لائٹ والی جو۔ ہاں۔ ہاں، اے لائٹ کر۔ اے سائیں سندھ دے وچ جیڑھے شیعہ علماء تھی گزرے، ٹھیک ہے۔ شروع کوں گھن ہی ٹائم تائیں میں کنے مکمل کیڑھی زبان دے وچ انہیں دا مکمل مواد ہے۔ ہاں بھائی واہ۔ مکمل ہے۔ او زندہ باد۔ اوں کوں بعد اے جیڑھے ساݙے مقامی جے کوئی کتاباں وغیرہ چھپیاں نے، ݙیہرکی، اباوڑو وغیرہ، اے سارے اے لوکل ہسٹری ہے۔ ہاں سائیں، لوکل ہسٹری ہے۔ اے جیڑھے سندھ دے عالم اڳے جیڑھے بھی مسلک نال جے انہیں دیاں کتاباں چھپیاں، پراݨے عالم، پراݨے عالم۔ او سب میں کنے موجود ہے، سعودی چھپیا ہے، جتھاں چھپیا ہے، شام تے سارا میں کنے جیڑھا ہے۔ واہ بھائی واہ۔ ایݙے آؤ سائیں۔ واہ بھائی واہ۔ اے قلمی مخطوطات دا ذخیرہ ہے۔ اچھا، اے ہتھ دے لکھیا ہویا ہے۔ ہاں سائیں، زیادہ تر فوٹو اسٹیٹ والے۔ ٹھیک ہے۔ کجھ او وی اصل وی ہن۔ اصل وی ہن۔ زیادہ تر فوٹو اے سڄے ہی پن۔ ٹھیک ہے۔ عربی، فارسی وغیرہ، اردو۔ اے مخطوط ہن۔ جی سائیں۔ او بہت خوب۔ آؤ سائیں۔ اچھا، اے ہے ٻہوں وݙی لمبی فہرست ہے، اے کیا چیز ہے؟ اے والا سوانح حیات تے انہیں جو آپ بیتی وغیرہ جی۔ اچھا، مختلف آپ بیتی۔ جی سائیں جی۔ آپ بیتی وی ہسٹری ہوندی ہے۔ ہاں سائیں، ہاں۔ ہاں۔ اے والا جیڑھے اے اساݙے رسائل وغیرہ سندھ تے نکلدے رہن یا ٻاہر ٻئے پاسے، اے ہن۔ اچھا۔ جی سائیں جی۔ بہت خوب۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اے سائیں او ہن، اے کیا آکھے جی، اے جیکے وݙے وݙے شعراء تے یعنی فارسی وغیرہ کتھاں ایران چھپے نے۔ اچھا۔ اے سڄے اتھوں منگائے ڳئے۔ اے مطلب اے ایران شعراء دے اے معنی ریسرچ۔ تذکرے نے۔ ہاں، تذکرے۔ تذکرے۔ ہاں، صحیح۔ بہت خوب۔ او صحیح۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ زندہ باد۔ سائیں، اے بھی سائیں سندھ دے شہریں ڳوٹھیں تے، اچھا۔ اے ذاتیں دے ہن، اے ہاں۔ اے ذاتیں جیڑھے اے مختلف اقوام، ہاں، قوماں۔ جی سائیں جی۔ اے والا اپݨے مذہبی بکس ہن، تھوڑے گھݨے۔ اچھا، اچھا، مذہبی بھی ہے۔ ہاں، اے بھی ہن۔ واہ، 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 واہ۔ جاہ نہیں رہ ڳئی سائیں ہݨ۔ ہاں، تہاݙے واسطے جاہ دا مسئلہ بھی ہے۔ آؤ۔ اے سرائیکیات تے۔ آؤ سائیں، اندر آ ونڄو۔ نال تھی ڳئے۔ اے سائیں اچھا، اے سرائیکیات تے۔ اے سرائیکیات ہن؟ ہاں، اے ݙیہدے پیو۔ ٹھیک۔ جی۔ اے بھی ٻیاں بھی ہن۔ ہاں، میݙے کتاباں وسیبی نثر نگار، یادگار اکرم سارا موجود ہے۔ اے طریقے نال اے سارا اے یعنی ادبی تاریخ ہے۔ واہ بھائی، واہ۔ اے ݙیہدے پیو۔ ایݙے آؤ سائیں۔ اے سائیں تصوف تے ہن سندھ دے جیڑھے، او اے سارے قلندر لال شہباز تے ہن، اتھوں اچھا، شہباز قلندر دے بارے۔ مکمل، اے والا پگارا خاندان تے۔ آہا۔ اے مسلم ہسٹری ہے، سڄی سائیں، او اتنے توڑ تائیں۔ ٹھیک، جیڑھے ٹھیک۔ تاریخ طبری وغیرہ جیڑھا چھپیا ہے، جیڑھا ہی ہے، اے سڄا مکمل سائیں، اتھوں گھن تے سارا ہو۔ اے تاریخ برصغیر ہے سائیں۔ واہ، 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 واہ۔ اے بھٹو فیملی تے ہے۔ اچھا، اے بھٹو خاندان دا تاں۔ جی سائیں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ، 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 واہ۔ سائیں تھوڑا ہی۔ سائیں، ہݨ صفا ٻڈھڑے تھی ڳئے، طبیعت کجھ ایویں۔ اللہ تہاکوں سلامت رکھے، صحت ݙیوے۔ اے ݙیکھو، آؤ سائیں، اے ݙیکھو۔ جی ہاں۔ جگہ نہیں رہ ڳئی، اے ݙیکھو، کتاب۔ او سائیں ادبی تاریخ ہے سڄی۔ او سارے قرآن مجید دے مختلف علماء، مختلف تفاسیر، اوندے ترجمے سڄے سائیں اتھوں گھن تے او سارے۔ او سارے آئے لا تھا۔ اے ولا سݙے جیکے صوفی شعراء تھی گزرن، مشہور و معروف۔ ٹھیک ہے۔ اے انہاں دا کلام ہے۔ اے بھی، اے ولا شاہ عبداللطیف بھٹائی دے مکمل رسالے سائیں چھپے ہوئے، جیڑھے بھی اتھوں گھن اے سارے ایݙے دے پیو۔ اوئے زندہ باد۔ سارے میں کنے موجود ہن۔ اے شاہ جو رسالو دے تراجم وی ہن؟ ہاں سائیں، ہاں۔ تراجم وی ہن۔ او شیخ ایاز دے سارے ہوسن پئے؟ ہاں جی، شیخ ایاز دے گھٹ ہن میں کنے سائیں۔ اچھا، کیونکہ میں ایہا شاعری وغیرہ میں رکھی، میں کنے جیکے بکس ہن ریسرچ بک ہے۔ زیادہ تر ہسٹری ہے۔ ہسٹری ہے۔ اے سائیں ݙیہدے پیو ایہو اپݨا۔ اے مانک موتی لال کیا اے مصنف ہن، کیڑھی شے دے؟ اے سائیں، نہ، اے ہکڑا اساں کنے او قصیدہ بردہ اوندے ترجمے ہن سائیں۔ اچھا، اے قصیدہ بردہ لکھیا ہے؟ سائیں، سندھی دے وی ترجمے جیڑھے تھئے۔ واہ، واہ۔ جی سائیں جی۔ قصیدہ بردہ بڑی مشہور شاعری ہے۔ واہ بھئی واہ، واہ۔ ٻئے پاسے ہݨ گھر والے روز جھیڑا اتنا سارے قبضہ کرݨ والے۔ ہاں، قبضہ۔ اچھا، تساں کہیں کمرہ اساں ݙتا سے، ہݨ ودھ ڳیو۔ ولا ورانڈا ݙتا نے، ورانڈا بھری ڳیا، ہݨ ولا ٻئے کمرے شروع تھی ڳیو۔ واہ سائیں واہ۔ آؤ سائیں۔ اندر آؤ۔ جی، جی۔ اے ہݨ قبضے، اے ہݨ نواں شروع کیتا سے۔ اچھا، نواں قبضہ۔ ہاں سائیں۔ ماشاءاللہ۔ اے صرف کراچی ہسٹری ہے۔ اے مکمل ہے۔ اچھا، اے کراچی دے جیڑھے کتاب چھپن، جیڑھے زبان جس کوں چھپن، مکمل کراچی دے۔ اے مطلب کراچی شہر دے حوالے نال کتاباں ہن ساریاں۔ جی سائیں جی۔ زندہ باد۔ آؤ سائیں۔ اچھا، اے کیڑھا علاقہ؟ اے سائیں مثال اے اساݙے ہی ݙیہرکی شہر دا ادبی جیکے جنہیں دی کتاب کیڑھے موضوع تے اساݙے شعراء یا ادیبیں لکھے، اس جے میں جیڑھا اے ورک کریندا پئے، فائل اوہے پئے۔ اے تہاݙی تحقیق ہے؟ جی سائیں، اے پیش ہے۔ ضلع ݙیہرکی دے بارے زیادہ معلومات ہے؟ ہاں سائیں، باقی میݙے جیڑھے فائل پئن جیڑھے دے پیو، اے کم کریندا ٻیٹھا ہے، سارے فائل پئن جی۔ تہاݙے قلمی مخطوط ہے؟ جی سائیں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جیڑھے میݙیاں کتاباں چھپیاں ہوئن، انہیں دیاں کجھ کاپیاں اتھے رکھیاں۔ اچھا، او تہاݙے جی سائیں، اے وی میݙے مخطوطات پئن۔ ٹھیک۔ اپݨے۔ اے والا جیں تساں اردو وچ لکھے، سندھی وچ لکھے؟ اردو چ لکھیا ہے، سندھی چ لکھیا ہے۔ سندھی وچ لکھیا۔ اے سائیں جیکے نے میݙے جیں جیں وچ مضمون چھپے نے یا مقالے چھپے نے، او کتاب ہے۔ اچھا، اے رسائل ہن۔ جی سائیں۔ حوالہ اے والا سائیں کو اے ہن جیں وچ والا میݙے ذکر کیتا ڳیا ہے، کہیں بھی کتھاں۔ تذکرہ تھیا تہاݙا۔ جی سائیں۔ او والا گل ہے کہ اوئے زندہ باد، زندہ باد۔ واہ بھئی۔ تساں چل۔